فلا هادي له ولا ند له ولا ضد له ولا والد له ولا ولد له ولا ولد بلد جلد يسب صاحب لئيت له ولا جسيم قسيم نزيم نازم منازم له ولا منازم له ولا مناظر له ولا مقابل له ولا مساوي له ولا جسيم جسم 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 لا ولا قسيم قسم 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 لا ولا فريق فرق فرق لا ولا مثيل مثل مثال لا سبحان اللہ. ونشهد أن سيدنا وسيد ساداتنا وسيد ركعاتنا وسيد جماعتنا وسيد لدفعتنا نورنا ونور ديننا ونور دنيانا أولنا وآخرنا وظاهرنا وباطننا ملجأنا ومأوانا آلانا وأولانا ومولانا محمد صلى الله عليه وآله وصحبه وبارك وسلم وصل على حال محمد وصل على قال محمد وصل على جمال محمد وصل على جلال محمد وصل على منال محمد وصل على خصال محمد وعلى آله وأصحابه وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فألهمها فجورها وتقواها وفي مقام آخر وكونوا مع الصادقين صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما آواز بلند درود و سلام پڑھ لیجیے صلاۃ و سلام سيدي يا رحمة للعالمين ويا سيدي يا خاتم النبيين ويا سيدي يا جد الحسنين صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله وہ سرور کشور رسالت جو عرش پر جلوہ گر ہوئے تھے نئے نرانے طرف کے سامان عرب کے مہمان کے لیے تھے اے رضا خود صاحب قرآن ہے مداح حضور تجھ سے کب ممکن ہے پھر بدعت رسول اللہ کی منزہ عن شریک فی محاسنہ فجوہر الحسن فیہ غیر منقسم الہی خیر گردانی بحق شاہ جیلانی صلی اللہ علیہ یا رسول اللہ وہ شہر محبت جہاں مصطفیٰ ہے وہی گھر بنانے کو دل چاہتا ہے وہ سونے سے کنکر وہ چاندی سی مٹی
نظر میں بسا